مارکا، گزارش اے ہے، ساݙے وسیب دے اندر، ضلع ڈیرہ غازی خان دے اندر، تونسہ دے اندر، ایں کوہ سلیمان دی پٹی دے اندر، ایں دامان دی پٹی دے اندر، ایندے نال لڳے ہوئے ٻیٹ دے اندر کینسر جیہاں بیماریاں، جگر جیہاں بیماریاں، گردے جیہاں بیماریاں بڑی تیزی نال پھیلدیاں پئن۔ تساں دوستاں کنے گزارش اے ہے کہ جیڑھی وستی دے اندر تساں راہندے وے، جیڑھے قصبے دے اندر راہندے وے، اوں قصبے دا ناں، اتھوں دی تعداد کمنٹس اچ لکھو کہ کتنا بندے ایں موذی مرض دے اندر مبتلا تھئن اور کتنی بندے مبتلا ہن، کتنی بندے اللہ کوں پیارے تھی ڳئن ایں کینسر دی موذی مرض دے نال۔ میں اپݨے وسبے دی ڳالھ کراں، اپݨے شہر دی ڳالھ کراں، اپݨے قصبے دی ڳالھ کراں، قصبے بھوہڑ دے اندر ایں وقت تقریباً کوئی 40 بندہ ایں موذی مرض دی نذر تھی ڳئے، اللہ کوں پیارا تھی ڳئے، اپݨے ٻچیں کنے جدا تھی ڳئے۔ غریب ہن، غریب تھی ڳئن، حالانکہ ہائی کلاس گھرانے ہن، ٻہوں تکڑے گھرانے ہن، ٻہوں مالدار گھرانے ہن، جیڑھے ایں بیماری دے اندر مبتلا تھئن، او ہݨ غربت دے لکیر دے اندر آ ڳئن۔ دوستو، گزارش اے ہے کہ اپݨے قصبے دا، اپݨے وستی دا جتنی وی تعداد ایں موذی مرض دے اندر مبتلا ہے یا جیڑھے فوت تھی ڳئن یا جیڑھے ایں وقت ایں مرض دے وچ مبتلا ہن، انہیں دی تعداد، اپݨی وستی دا ناں کمنٹس دے اندر لکھو۔ اساں ہک مہم چلائی ہوئی ہے، متاں اے تعداد، اے ساری ڳالھ، تہاݙا اوں وستی دا ناں لکھݨا، تہاݙا انہیں پیاریاں دا ذکر کرݨا، شاید ساݙے اے آواز ایوان تک پہنچ ونڄے، ساݙے اقتدار دے ٻیٹھے ہوئے لوکیں تک پہنچ ونڄے، جو ساݙے واسطے کوئی ایسا یونٹ بݨا ݙتا ونڄے، ساݙے واسطے کوئی ایسی رہنمائی ݙتی ونڄے، یا ساݙے پاݨی کوں چیک کیتا ونڄے کہ اے کیوں تیزی نال پھیلدا پئے، ساݙے نال اے ظلم کیوں کیتا ویندا پئے اور کیوں ظلم تھیا ویندا پئے۔ لہذا گزارش ایہا ہے دوستو کہ اپݨی وستی دا ناں، اپݨی وستی دے رہݨ والے دے لوکیں دا ناں، ناں بالکل تساں نہ لکھو، اوں وستی دا ناں لکھو کہ اوندے تعداد کتنا ہئی جو ایں موذی مرض دے اندر مبتلا تھی کنے فوت تھی ڳئن یا ایں موذی مرض دے اندر مبتلا ہن۔ لہذا اے ڳالھ، اے مہم ہک بندہ نہیں چلا سڳدا، تساں دوستیں دا مل کنے چلاوݨا کوئی فائدہ ساݙا تھیسی، کوئی راہ نکلسی۔ دوستو، ایہا گزارش ہے، اگر میری ڳالھ اے چنڳی لڳی ہے تے میری آواز کوں شیئر کرو اور کمنٹس دے اندر اپݨی وستی دا ناں، اپݨے وسبے دا